السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں ہوں شہادت حسین تے تساں ویہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ تے اڄ ولاگ ہے، بڑا زبردست ولاگ ہے۔ تے ماشاءاللہ جیڑھے بھرا ساݙے ویڈیو ویہدے پئے ہو، ساݙے ویڈیو لائک کرنا، یوٹیوب چینل کوں سبسکرائب کرنا، ملک مشتاق حسین دے ویڈیو دا ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ میں پہنچ آیا کہ اپݨے ٹبے تے، شہر تساں ویہدے پئے ہو درخت، اتھے باقاعدہ شہر ہے۔ تے شہر توں بعد میں 1 کلومیٹر ٹر کے اڳاں آیا کھڑتاں۔ تے بڑا ماشاءاللہ ساݙے کول آئی بارش، تے بارش تے بڑا ماحول آئے، وی آئی پی بڑا ماحول آئے۔ اس وجہ توں میں آکھیا ولاگ بݨا لیندے ہیں۔ بڑا تساں ویکھدے پئے ہوسو کہ اتوں بدل وی اس ٹائم چھائے ودن ساݙے کول۔ تے ماشاءاللہ بڑا اچھا ماحول ہے، وی آئی پی ماحول ہے۔ تے کل ساݙے کول بڑا زبردست اندھارا ہے، تے اڄ بڑا بارش آئی، اللہ پاک دا بڑا شکر کہ گرمی ساݙے کول بڑی پوندی پئی ہے۔ تے دوسرے دن، چوتھے دن کہ پنجویں دن توں بعد بارش آ ویندی ہے۔ اللہ پاک دا بڑا کرم ہے، تے رحمت دی بارش آ ویندی ہے ماشاءاللہ۔ تے بڑی آئی ٹھڈ آئی، اس وجہ تے میں آکھیا ولاگ بݨا لیندے ہیں کہ تھل دا ماحول بڑا وی آئی پی تہانوں وکھیندے نے کہ اڳے پچھے بڑیاں گرمیاں تے ہݨ وچ کوئی بارش دے نال 2 یا 3 دن ٹھڈ ہو جاندی ہے۔ بڑا شکر ہے اللہ پاک کہ ہݨ اس ٹائم مینوں پسینہ بڑا آیا ہے کھڑوتے، اس وجہ توں کہ ہوا بند ہو چکی ہے۔ ہوا دی وجہ توں نا، بارش دی وجہ سے ہوا بند ہو چکی ہے تے پچھوں درخت ہن۔ تساں ویہدے پئے ہوسو کہ پچھوں سارے مکمل ٹبے ٹبے نظر آندے پئے ہوسن تہانوں۔ تے او اس درخت ہن، اتھے ساݙا شہر ہے جہاں تے، تے اس جہاں درخت تہانوں نظر آندے پئے ہوسن، باقی سارے ویہدے پئے سفید جگہ، سفید ٹبے ٹبے۔ تے ماشاءاللہ جیڑھی سفید ہݨ ویہدے پئے ہوسو، 2 مہینے توں بعد اتھے پھر چنیاں دی فصل ڳلݨی ہے۔ تے ماشاءاللہ بعد تہانوں سبز سبز نظر آسی، ماشاءاللہ بڑا اچھا ماحول ہوسی، بڑا وی آئی پی ماحول ہوسی۔ تے ہݨ تاں سفید ہو ڳئے نے، اس وجہ توں کہ ہر چیز نا فصل اتھے کوئی نہیں، کیونکہ ادھی آئی گواریاں دی بنے، کجھ گݙے ہوئے ہن تے کجھ ہݨ گݙیندے ودن ماشاءاللہ۔ تے گوارے ساݙے کول بڑے وی آئی پی گوارا ہوندا ہے کہ وچ پتے ہوندن تھل دے۔ تے ماشاءاللہ جیڑھے بھرا ساݙے یوٹیوب چینل ویہدے پئے، یوٹیوب چینل نوں سبسکرائب کر لوین۔ تے ولاگ بڑا اچھا ولاگ ہوندا ساݙا، تے سپورٹ یار تہاݙی دی بڑا مہربانی کیتی کرو، ساݙے یوٹیوب چینل نوں سپورٹ کیتی کرو، بڑی مہربانی ہوسی تہاݙی۔ تے ماشاءاللہ مکمل ویڈیو واچ کیتی کرو۔ تے ماشاءاللہ ٹائم ساݙے کول تھیندا پئے ہݨ، کیونکہ 3 وڄ تے 35 منٹ ساݙے کول ٹائم ہو چکا ہے۔ تے پچھلا ٹائم ماشاءاللہ بڑا ٹھڈا ماحول ہے، کیونکہ ہݨ ہوا وی شروع ہو ڳئی ہے۔ تے ماشاءاللہ بڑا ٹھڈا ماحول ہے، انشاءاللہ کوئی ویڈیو بݨائی ہے۔ تے ہݨ کوئی بدل ہی پچھوں پچھوں چھائے ہوئے نے اس وجہ توں۔ تے اللہ پاک دوبارہ وی بارش ݙیسی، کیونکہ ہݨ بڑی گرمی اس مہینے توں تلے سی، تے اس مہینے بڑی ساݙے کول گرمی ہوندی ہے۔ تے اس وجہ توں کہ میں تھڳڑی وی نہ رکھے کہ کیونکہ پنگر شنگر آندے نے، اس وجہ توں پوندے نے۔ اے پنگر بڑا پسینہ آندا کھڑوتا تے بڑی ہوا ہی ہݨ چل چکی ہے تے ہݨ پسینہ کوئی نہیں آوݨا۔ تے ماشاءاللہ تہاݙی بڑی مہربانی ہوسی، کیونکہ ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لیں تے ویڈیو نوں لائک کر لیں تے یار سپورٹ کیتی کرو۔ میں تہاݙے حاضر ہاں ویڈیو بݨاوݨ، تہاݙی سپورٹ ہونی چاہیدی ہے تے میری ویڈیو بݨاوݨ چاہیدی ہے۔ تے اس سال پچھوں ہوئے ٻوٹا ہوئے بڑا وݙا ہویا چکا ہے تے اس وجہ توں کیونکہ اس وݙے اے ٻکریاں شکریاں، کیونکہ ہݨ ݙیکھ لیں کہ بارش آئی ہے، بارش دی وجہ توں نا اے ساوا ہو چکا ہے، کیونکہ لغراں پیاریاں پیاریاں کولیاں کولیاں لغراں ایہدیاں، کیونکہ ساوا ہو چکا ہے۔ تے اس وجہ توں پچھوں اس جاہ تے گوارا گݙے ہوئے تساں ویہدے پئے ہو، جیڑھی جاہ تے ساول آندی پئی ہے، او جاہ تے گوارا گݙے ہوئے مکمل۔ اوں جاہ تے وچ گوارے دے وچ کھوتے وی چردے ودن۔ تے ماشاءاللہ پچھے ہک اے ٻوٹا ہے، ہک اے ٻوٹا ہے۔ تے ماشاءاللہ اوکے، اللہ حافظ۔ تے سو ویڈیو تے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کرنا، اڳلے ویڈیو تے ضرور ملساں۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تے ضرور ملساں دوستو، بھائیو۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ اڳلی ویڈیو تے ضرور ملساں۔ اوکے، اللہ حافظ ہو ڳیا۔